پاک ءِ شکر ادا کنیں کہ اللہ پاک ءَ مارا اے توفیق دا اور شمے دلانی تہا اے محبت مان کو، بغیر وسائل، بغیر دولت، ما چو بلائیں معتبر بھی نہ ایں، ما میرانی بچ بھی نہ ایں، مئے کماش سردار و نواب نہ آں، ما فیکٹری والا و سرمایہ دار نہ ایں، ما غریب ماہیگیر، ما یک غریب خاندانا چہ تعلق داروکیں سیاسی کارکنانانی دعوت ءِ سرا شما محبت ءِ گوما، جذبہ ءِ گوما، ولولہ ءِ گوما مارا ساتھ دئیگ ءَ ئے۔ ما شمئے شکریہ بھی ادا کنیں۔ شمئے محبت، شمئے جذبہ مئے سرا وام ءَ، ما وتی جان ءَ دئیں، شمئے مفاداتانی سرا سودا نہ کنیں۔ مرچی ضلع گوادر ءِ تعلیمی نظام تباہ، مرچی ضلع گوادر ءِ ہیلتھ ءِ نظام تباہ، مرچی ضلع گوادر ءِ آپ ءِ نظام تباہ، مرچی ضلع گوادر ءِ بجلی ءِ نظام تباہ، مرچی ضلع گوادر ءِ گلی محلہ تباہ، ادے روڈ تباہ، ادے ساحل، ادے سمندر ٹرالر مافیا ءِ حوالہ، ضلع گوادر ءِ گلی محلہ منشیات فروشانی حوالہ، ضلع گوادر ڈیتھ اسکواڈ ءِ حوالہ، ضلع گوادر ءِ بارڈر مافیانی حوالہ۔ ادا مئے عزت محفوظ نیاں، ادا مئے مال محفوظ نیاں، ادا مئے عزت اور جان اور مال، مئے نسل محفوظ نیاں۔ اے ہما 40 سال ءِ ٹولہ، ہما میر و متبر، ہما سردار و نواب، ہما جاگیردار و سرمایہ داراں 40 سال مئے زندگی ءِ سرا گوازینت، مئے خوشیانی قتل کو، مئے ارمانانی قتل کو، مئے سکونانی قتل کو، مئے نسل تباہ کو، مئے لوگ تباہ کو، مئے گلی محلہ تباہ کو۔ اے 40 سال ءِ ٹولہ ءَ عزیز براتاں، ما مرچی میدان ءِ تہا اتکگیں، مئے کرا وسائل نے، ما غریب خاندان ءَ چہ تعلق داریں، یک الیکشن ءَ بیگائیں، سرمایہ داراں گوں مئے مقابلہ ایں، جاگیرداراں گوں مئے مقابلہ ایں، ڈرگ مافیا ءَ گوں مئے مقابلہ ایں۔ آ پیسہ آئین کرا موجود آں، آ وسائل آئین کرا موجود آں، مارا چیلنج دئیگایاں کہ ما انسانانی ادا منڈی جناں، مردمانی ایمان ءَ بایا زیراں، ادا مات و گواراں بایا زیراں، 10 10 ہزار کلدارا ما انساناں بایا زیراں، پولنگ اسٹیشن ءِ روچا ما گاڑیاں بایا زیراں، ادے رکشہ ءَ کرایہ زیراں، 20 20 ہزار کلدار من گاڑیاں دیاں، اشانی کرا دولت نے۔ منی ضلع گوادر ءِ غیرت مندیں براتاں، من شمارا اے پیغام دیاں، منی کرا پیسہ نے، شمارا پولنگ اسٹیشن ءِ سرا بیاراں، منی کرا دولت نے کہ شمے واسطہ گاڑی ءِ بندوبست بکناں، بلے مئے کرا جرات ءَ، کردار ءَ، جدوجہد ءَ، انشاءاللہ شما ضلع گوادر ءِ پولنگ اسٹیشن ءَ شما وت بیائے، شمے کرا گاڑی ءَ، گاڑی بی یا نہ بی، سواری بی یا نہ بی، جذبہ ءِ گوما شما اشتر ءِ سرا اتک کنے، اشتر ءِ سرا بیائے، پیدل اتک کنے، پیدل بیائے، سواری آیا نے، پیدل بیائے، یک جذبہ ءِ گوما، یک جنون ءِ گوما، یک ولولے ءِ گوما بیائے، وتی پولنگ اسٹیشن ءِ حفاظت بکنے، پولنگ اسٹیشن ءِ ڈنا بھی بہ نندے، تہا بھی بہ نندے، پولنگ اسٹیشن ءِ حفاظت بکنے۔ میں آج اسٹیبلشمنٹ کو بھی بتانا چاہتا ہوں، یہاں کے اداروں کو بھی بتانا چاہتا ہوں، عوامی مینڈیٹ کی توہین مت کرو، عوامی رائے کی توہین مت کرو۔ ضلع گوادر کے لوگوں نے، شہر اور دیہاتوں نے یہ پیغام دے دیا ہے۔ تمہارے پاس سروے بھی ہے، تمہارے پاس رپورٹ بھی ہے، تمہارے پاس معلومات بھی ہیں کہ ضلع گوادر میں این اے کی سیٹ، ایم پی اے کی سیٹ حق دو تحریک کی ہے، خرگوش کی ہے، یہاں کے ماہی گیروں کی ہے۔ اس لیے میں آپ کو بتانا چاہتا ہوں، آپ کو وارننگ دینا چاہتا ہوں، اگر آپ نے پولنگ اسٹیشن پر قبضہ کرنے کی کوشش کی، اگر آپ نے عوامی مینڈیٹ کو ڈاکہ زنی کی کوشش کی، پھر ہم گلی کوچوں پہ نکلیں گے، پھر سڑکوں پہ نکلیں گے، ہم احتجاج کریں گے، دھرنے دیں گے، تمہارے یہ ٹرانزٹ گاڑیاں، تمہارے یہ ٹرانزٹ نمائندے، تمہارے یہ لینڈ مافیا، تمہارے یہ ڈرگ مافیا، انشاءاللہ ہم تمہارا جینا حرام کریں گے اگر تم نے عوامی مینڈیٹ کی توہین کی۔ ما آخرا شمارا ہمے پیغام دیاں۔ منی دھرنے شریک سجیں برات و نوجواناں، منی گوما وعدہ کنے۔ 8 تاریخا من بازیں دیہاتا شت نہ کتا بغیر وسائل وجہ۔ مئے گاڑیاں تیل مان نے، مئے کرا وسائل نے، ما دیہاتا شت نہ کتا، بازیں برات کرا لوگا شت نہ کتا، ما بازیں جاگہا وسائل نہ بیگے وجہ ما شت نہ کتا، بلے مئے پیغام یک یک چکے تے کرا سرے، یک یک ماتے کرا سرے، مئے جدوجہد شمارا سرے، مئے پیغام شمارا سرے، مئے جدوجہد، مئے کردار مئے کرا سرے۔ 8 تاریخا حق دو تحریک و کرگوشکا کامیاب کنے۔ ما چاراں۔ انشاءاللہ ما شما گوما وعدہ کناں۔ 8 تاریخا مارا کامیاب کنے۔ 8 تاریخا مارا کامیاب کنے۔ ما کلا بھی بنائینتا، ما بیج بھی بنائینتا، ما جھنڈا بھی بنائینتا، بلے ما نہ بنائینتگاں۔ مئے کرا پیسہ نے بنائینگا، مئے کرا 50 لکھ جھنڈے بنائینگا نے۔ مئے براتاں وام کتا، چندہ کتا، اے کلا و جھنڈا بنائینتگاں و مرچی اسٹال جتا۔ ما گوادر ءِ مہلوک ءَ سلام کناں کہ آیانی جھنڈیاں مفتا زیرگا نیاں، مئے جھنڈیاں بہایا زیرگایاں۔ آیانی کلایاں مفتا زیرگا نیاں، مئے کلایاں بہایا زیرگایاں۔ آیانی جھنڈیاں مفتا زیرگا نیاں، مئے جھنڈیاں بہایا زیرگایاں۔ منی عزیز براتاں، نوجواناں، من شمارا مرچی وعدہ زیراں کہ شما 8 تاریخا پولنگ اسٹیشن ءِ سرا سر بیت انشاءاللہ۔ سواری بی یا نبی سر بے؟ گاڑی بی یا نبی سر بے؟ رکشہ بی یا نبی سر بے؟ شمے لوگا اور شما ہمے کدا نشتگے۔ 3 روچ شمے کرا، 3 روچ۔ 7 تاریخ کا تک، بلکہ 8 تاریخ کے صبح تک شما ہمے کدا نشتگے۔ شما سجین وتی محلہ لوگ لوگ برے، دستک بلے وہ کرگوشکا ووٹ پہ دیتا، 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 دیتا۔ 3 روچ تک ضلع گوادر ءِ دیہات و شہر ءِ یک یک لوگے ءَ سر ببے۔ ضلع گوادر ءِ 120 پولنگ اسٹیشن ءَ منا 120 پولنگ اسٹیشن کامیاب کنگ لوٹاں۔ 120 پولنگ اسٹیشن، تاکہ ما پیغام بدیں پاکستان ءِ تاریخ ءِ توکا پہلی دفعہ کہ میر زادہ، شیر زادہ، سردار زادہ ءَ یک ماہیگیر بچی ءَ شکست داتا۔ ضلع گوادر ءِ تاریخ ءِ تہا مچی روگایاں، شہر و دیہات ءَ روگایاں کہ ما کار نہ کتا، ما آپ نہ داتا، ما لین نہ داتا، ما روزگار نہ داتا، نی منا ووٹ بدیتا، ما چورے آں۔ وتی کارکردگی ءَ بیان کن۔ انشاءاللہ، انشاءاللہ، ما شمارا خوشخبری دیاں ضلع گوادر ءِ مہلوک ءَ، ضلع گوادر ءِ ماہیگیراں، ضلع گوادر ءِ نوجواناں، ضلع گوادر ءِ دیہات ءُ شہر ءِ مردماں خوشخبری ءَ گوشدارے۔ 8 تاریخ ءَ حمل ٹولہ، یعقوب ٹولہ عبرتناک شکست ہوا انشاءاللہ۔ اشانا مال و دولت بچاریت نکا، اشا اسٹیبلشمنٹ بچاریت نکا، اشا میر و معتبر بچاریت نکنا، اشا کس بچاریت نکا۔ اللہ ءِ مدد ءَ گوں وتی مات ءُ گوار ءِ دعایاں گوں، وتی گریبانی دعایاں گوں، بے وسائل ءَ، بے دولت ءَ، بے وسائل ءَ، 8 تاریخ ءَ انشاءاللہ اللہ ءِ مدد ءَ گوں تو بچار، ماہیگیر، غریب، مزدور، مجبور کامیاب باں۔ اے 40 سال ءِ ٹولہ ءَ ما لانچ ءَ بیر ءَ بلوچ ءَ غرق کنیں انشاءاللہ۔ شمئے کرا بھی اتکگاں، شمئے کرا بھی اتکگاں، لوگا اتکگاں، نہ اتکگاں؟ ووٹ بدے شمارا پیسہ دیاں، ووٹ بدے نوکری دیاں، ووٹ بدے فلانی دیاں۔ ما شمئے جذبہ ءَ سلام کناں، شما دولت شکست داتا۔ نوجواناں گوشگایا، بیا شمارا شراب دیاں، منی کمپین ءَ چلائینے۔ انی کہ کمپین ءَ شراب دیگایا، کمپین ءَ شراب دیگایا۔ اے مردی دگہ زانگر انت۔ انشاءاللہ نی مغرب ءِ ٹیم ءَ ما آخر پدا شمارا وعدہ دیراں۔ پدا گوشت ءَ من گوما وعدہ کنے، پدا گوشت ءَ۔